اے سنگت آلو کچالو گھن آیاں، اے 14 روپے نے ملن، پاکستانی 700 روپے تھیندے۔ اڄ ماشاءاللہ میرا واری دا سالن بݨاوݨ دا واری ہے، ݙیہدے پئے ہو۔ تے ݙیہدے پئے ہو، ماشاءاللہ گھن آئے، 35 روپے نے ساکوں ݙتی نے، ݙے گھنو، اے ذرا گدے رات دا سووݨ واسطے۔ تے اتھاں ماشاءاللہ اساں اٹھ کلے 10 افراد رہندے ہیں۔ تے میری جاہ ݙیہدے پئے اتوں اے، میں رسا وی ٻدھ گھدے تاکہ ڈھہݨ دا نہ پئے۔ اے سراݨا میکوں 15 روپے نال ݙتے نے۔ تے کیا کروں، ڈھہݨ دا آخر ݙر لڳدے۔ سارے ݙیہدے پئے ہو، پاسے تے تلے، او کوئی تلے جاہ ہے پئی۔ تے کمرے وچ ماشاءاللہ ݙو ترے پکھے وی ہن، تے اوندے علاوہ ݙیہدے پئے ہو سامݨے اے سی وی کھڑے۔ اے جاہ صرف سکون دی ہے، کھلی ہے، ماحول ہے۔ تے باقی کمرے اتھائیں ملدن رینٹ وغیرہ تے، اتنا انہیں دی جاہ وغیرہ تنگ اچ دی ہوندی ہے۔ تے اے اساں سامݨے تہاکوں میں ݙکھلیندا پیاں، اتھائیں ساݙے سبزی دا وارا ہوندے بݨاوݨ دا۔ اڄ میݙا وارا ڄل کے بݨیندے تے سبزی وغیرہ تہاکوں ݙکھلیندے ہیں۔ ادا ݙیہدے پئے ہو اے برتن ہن وے، دبئی دے حالات اے ہن وے، ہݨ پراݨا اے تھاں وغیرہ دھووݨے ہن تے دھو کر کے سبزی گھن آوݨی ہے تے کٹنگ وغیرہ کرݨی ہے خود تے سبزی وی بݨاوݨی ہے۔ یقین کر پئے پاکستان ہوندے ہاسے، پیو ماء والے اماں کوں جیویں آکھو ہا ناشتہ وغیرہ بݨا ݙیندے ہن، ولا لویندے نال ہاسے، اے لوݨ کائنی، اے خراب ہے، اے اوں ہے۔ اتھاں جݙݨ ہی اتھوں نا میرا بھرا تہاݙے اکھیں کھل ویسن۔ ݙیہدے پئے ہو ادا، اتھاں جݙݨ ہی آسو سبزی وغیرہ خود بݨاوݨی ہے انسان کوں، ہر شے خود کرݨی ہے، کپڑے وغیرہ خود دھووݨے ہن، سبزی مل گھن آوݨی ہے، خود کپݨی ہے، خود چاڑھݨی ہے، خراب بݨ ونڄے اعتراض ہی نال ہے، لیکن کوئی اعتراض کرے تاں گھٹ ودھ ہے، کوئی ایرا اعتراض کرے کوئی آپ پکایا کر۔ یقین کر دل آہدے لیٹرین کلے روڈ ہے۔ اتھائیں آ کے سئیں پتہ لڳے کہ والدین والدین ہوندن، والدین دی خدمت کیتی کرو، اے ماں تیری عظمت کو سلام۔ تے جمعے وچ ہک دفعہ سئیں گوشت لازم بݨیندے ہیں، دال کھا کھا ویسے منہ ہی پھریا پیا رہندے۔ اپݨے والدین دی، اپݨے گھر آلیاں دی قدر کیتی کرو۔ بندہ اتھائیں غیر ملک آ کے سب کجھ سکھ ویندے، لوکیں دے جیڑھے رویے ہوندن، جیڑھے لوکیں کنے جیڑھے مسائل سکھدے، اے سب کجھ دبئی دی روانگی وچ بندہ سارا کجھ سکھ ویندے۔ اتھاں سئیں کرݨا پوندے۔ باقی اتھاں بھاڄی جینجھی بݨاؤ، کوئی نہیں اعتراض کریندا۔ جیڑھا اعتراض کرے، اوکوں آکھو تساں آپ چا پکو۔ ہر کوئی آس جیویں آ ونڄے بس کھا گھندے۔ ویسے بھاڄی ماشاءاللہ چنڳی بݨ ویندی ہے، بندہ آخر ہک نہ ݙو نہ تریجھی دفعہ آخر بندہ چنڳا چنڳا بݨا آندے، جو جو پتہ لڳ ویندے۔ جو پردیس آلیں دی قدر کیتی کرو ہمیشہ۔ سال ݙو دے بعد گھر آون، انہاں دی قدر کیتی کرو۔ ݙیہدے پئے ہو، انہیں کوں سبزی، کپڑے، ہر شے وغیرہ آپ ہی کرݨا پوندا ہے اتھاں۔ تے کہیں ویلے انہیں کوں آکھسو نا کہ ساکوں سبزی چا ݙیو، اے رن مرید نہیں، تہاکوں چا ݙیسن، کوئی ڳالھ نہیں، اتھاں سارے کوں کھویندن، جݙݨ دیس اچ ہوسن، اپݨے ملک ہوسن، تہاکوں اے چا ݙیسن۔ چلو سارے دے سامݨے نہ، تہاکوں علیحدہ کر کے پکا ݙیسن۔ تے انہیں دی ہتھیں دی ماشاءاللہ جوانیں دی ویسے وی ٹیسٹی شیریں ہوندی ہے۔ تے کئی ودن، ہݨ میں پکیندا پیاں، اے کل تک تقریباً کھوسوں، صبح کھوسوں، اگر تھئی تاں پیشین کلے پہلے مک ویندی ہے، یعنی کہ صبح دی تھیسی تھیسی۔ تے اتھاں تاں تازی ملدی ہئی ساکوں اپݨے ملک وچ، اتھاں اساں اگر ݙو ݙینہہ یا ترے ݙینہہ ہووے کوئی اعتراض ول وی کائنی، کھاوݨا ہے، چپ کر کے کھاوݨا ہے تے ایمان نال کھاوݨا ہے۔ تے میں ساریاں کنے درخواست کرینداں کہ خاص طور پردیسیں دی قدر کیتی کرو۔ ماء اڄݨ وی میں کے پچھدی ہے، ابا تیݙی طبیعت صحت کیویں ہے؟ ݙیکھو ماء دا اے جیڑھا دل ہے کہ او نہ پیسے دی نہ کسے ڳالھ کریندی ہے نہ کسے، پہلے اوندی صحت دا پچھدی ہے۔ تے جیڑھے گھر آلے ہن، انہیں دے جیڑھے پتر وغیرہ غیر ملک ویسن، انہیں کے ول اساں پچھسوں۔ حالی انہیں کوں پیسے بھیجنے کوں اے چپ ہن۔ پورا مہینہ چپ کیتی ویسن۔ خیر خیریت پچھی پچھی کہیں کی ویلے۔ پیسے نہ بھیجنا، فون تے فون۔ بس پیسے آئے، اے ڳئے۔ ہمیشہ کوئی نواں کم ہووے، کتری کتری سٹارٹ کیتا۔ میں اتنا پڑھیا لکھیا ہی نہیں، یعنی کہ پہلے کتری لوݨ سٹیا، مسالہ، ہلیدر وغیرہ آہستہ آہستہ سٹیا تے بھاڄی دے سالن دے مطابق ݙیہدا ڳیا کہ کیویں بہتر ہے یا کوڑی وغیرہ تاں نہ تھی ڳئی۔ بعد وچ بندہ ولے سٹ سڳدے۔ ادا اتھاں مخلص کوئی کائن ہوئے، مخلص۔ اتھاں میں چنڳا بندہ او ہوئی وے کہ تہاݙو رابطہ کر سڳے کہ تہاݙی طبیعت کیویں ہے۔ اتھاں کہیں وی نہیں پتہ کیتا اڄ تک سوائے ہک یا ݙو کلے کتنا مارے اپݨے قومیت ہے کتنا اتھاں۔ تہاکوں آہدا پیاں، انہیں چیزیں دا سب دا خیال کر کے آوائے۔ پہلے اے پکڑݨی ہے تہاکوں، اوندے بعد اتھاں کہیں تے دلاسا وی نہیں رکھݨا۔ اپݨا ہر کوئی اپݨے کم وچ ہے یار، شغل ہی ہوندے، نہ فارغ تھیندے نہ کشے۔ ہر کہیں کوں اتھاں کماوݨ دا چکر ہے بس۔ تاں ہمدردی قبرستان والا، دل منگݨ وی قبرستان، اے سارے چیزاں دفن ہن۔ اتھاں کوئی کہیں دا ہی نہیں وے۔ بس ایہو سوچ کے آوائے میݙا فلانا ہے یا میݙا فلانا ہے، کہنا کہنا سب ڳالھیں ہن وے۔ میں تاں چھوٹی عمر وچ آیا کھڑا، میکوں مہینہ کھن مسے تے میں سارا کجھ ݙیکھ گھدے۔ ݙیکھ تاں میں ایویں ݙو چار ݙینہہ وچ ہی گھدا۔ تے بس سبزی دا وارا ہا تاں میں گفتگو میں تہاݙے نال کر گھنوں، ایہا ساݙی گفتگو ہئی۔ تے پردیس والیں دی خیر منگی کرو کہ پردیس والیں واسطے دعا کیتی کرو۔ اگر تہاکوں سالن کھاوݨ دا شوق ہے، جݙݨ پاکستان وچ آون، انہیں کوں آکھو، پیار نال آکھو، کوئی ڳالھ نہیں، تہاکوں بݨا ݙیسن۔